ای یاسین ءِ شروع کریٹ۔ اللہ تعالیٰ ہر مسلمان نا حفاظت ءِ فرمائفے۔ سکرات آن اللہ تعالیٰ ہر انسان نا کرے حفاظت، موت ئنا کرے سختی تان ہر مسلمان نا خدا حفاظت ءِ کے۔ ہناٹ ایڑے یاسین ءِ شروع کرے۔ پائے حافظ صاحب نے خدا نا نے دروئی ءِ، خدا نا نے واسطے جوانو یاسین اس خوانک، قرات اٹ یاسین خوانک، تجوید اٹ یاسین خوان، جوانو یاسین اس خوان۔ ننا تمام خلق ئنا چلیفوکا کرے ہندا ابا ءِ، تمام ایلم تے ایڑ تے چلائفوکا، تمام کرے ماحول نا خاندان نا چلیفوکا ابا ءِ۔ حافظ صاحب جوانو یاسین، اڑے شوم یاسین تو خواننگ ٹی، وری جوانو یاسین اس۔ یاسین تو یاسین ءِ، پر جوانو یاسین ءِ، خر خرار ءِ۔ اللہ، اللہ، اللہ۔ داسہ کرے سرپرست ملا یاد بس، داسہ تبلیغی کرے نے یاد بس، اسپتال آک جواب تسو، اسپتال والا پاننگ ٹی ءِ، زیادہ سے زیادہ 1.5 گھنٹے کا مہمان ہے، اب مزید اس کو مشین لگانا فضول ہے۔ کہتے ہیں اللہ کے لیے، کہتے ہیں ایک مشین لگ جائے گی اس کو یہاں پہ، 40,000 ہم لے لیں گے، اس کی کوئی گارنٹی نہیں دی جاتی کہ یہ بچ جائے یا نہ بچ جائے۔ مشین تو ہم لگا لیں گے، لیکن 40,000، کہتے ہیں 40,000 نہیں، 40 لاکھ کی اگر بچنے کی کوئی توقع ہے، امید ہے تو اس کو لگا دو۔ 40 لاکھ کی بھی پرواہ نہ کرو، لیکن مشین تو لگا دو۔ بھائی ڈاکٹر کہہ رہا کہ جی 1.5 گھنٹے کا میں پاؤں کہ ڈاکٹر جھٹ خلنگ ٹی مون تہ مونے، دا کسو خوف دون زو کسو۔ پیامبر کسپک، ای تو کھینگ کہ تو کھو، لیکن دا وخت آ کسپک۔ نن کتاب آتے ٹی خوانانن، بندغ ہر وخت اسے موت ئنا خڑک آ نزدیک آ رسینگک، قریب المرگ مریک، اونا خاصو منہ نشانی مریرہ۔ ننے ملا تے معلوم ءِ۔ ای عرض کریٹ the نشانیک دا وخت آ داٹی موجود افس۔ کھینگ کہ تو ایہن آن کھو، باقی نم پارے یاسین خوانبو تو یاسین خوان، اسہ چکر اس خوانا، ارٹی وار وار آ ریشے کنا ہلیک، چوک ہلیک ایہن کنا، خدا ٹی تینا ہرک صاحب پاریسس، گچینو یاسین۔ اڑے شوم، یاسین تو یاسین ءِ، یاسین تو خوانے، بھئی گچینو یاسین اس خوانے۔ دا وخت آ کرے چوک ہلیسہ ملا غان، دا وخت آ ملا ءِ فرنٹ آ تولیفینس، دا وخت آ ملا ءِ دریس آئی سی یو ٹی، دا وخت آ کرے سرپر ملا نا جوتی تے بھی کرے سیدھا کننگ ٹی، دا وخت آ تبلیغی نا کنا کاٹم نا تاج ءِ، لیکن عام دے تیٹی تبلیغی نا زیہا مذاق، علماء تا زیہا مذاق، حافظ آتا زیہا مذاق، مسکین آتا زیہا مذاق۔ خدا را، خدا را، خدا را، اگر آسمان والا ءِ راضی کروئی ءِ نمے، علماء تو، مدارس آتو، تبلیغی تو، دیندار آتو تینا تعلق ءِ پیدا کبو۔ ہندنو نعمت اسے، اللہ نا قسم ءِ، دا نعمت ہر وخت ای عرض کریٹ نمے، بالکل خدا نمے ترقی ایتے۔ نم نوشکے والا ماشاءاللہ تعلیم یافتہ ارے، ہوشیار ارے، ہر اعتبار اٹ نمے تعلیم بیرے، نما تعلیم نا، نما ترقی نا کس نفی ءِ کپک، کو ملا سے انکار کپک، لیکن مسجد آتے، مدارس آتے، خانقاہ تے، طالب آتے، مسکین آتے، دا تینا نمے نگرانی کرے۔ مولانا یعقوب صاحب مسکین اس، سکھی فقیر اس، اسہ مسکین ءُ بندغ اسے، مدرسہ نما ءِ، اینو داخسا جلسہ اور داخسا کرے صاحب دا بندغ آتا داڑے جمع مننگ، دا مولانا محمد یعقوب دامت برکاتہم نا نیک نامی افک، مولوی کفایت اللہ نا دا نیک نامی افک، دا نما محلہ والا تا، نوشکے والا تا نما نیک نامی ءِ۔ اگر نم سمجھیرے دا ہیت ءِ، نما نیک نامی ءِ۔ نما کرے صاحب پارسو داٹی کرے، نما انتے صاحب پارسو عزت ءِ اور نما مقام اور نما مرتبہ ءِ، لیکن دا خیر دا اسہ ظاہری مقام اور مرتبہ سے، اصل گڑا آسمان والے کرے راضی کروئی، آسمان والے راضی کر۔ اگر اولاد آک نما حافظ افس، عالم افس، قاری افس، کو پرواہ افس، لیکن مقصد حافظ، عالم، قاری مننگ کو ضروری افس، فرض بھی افک، واجب اف۔ ہاں، بعض صورت آتے ٹی فرض اور واجب ءِ، علاقہ ٹی کم از کم گڑاس علماء مریر، حلال اور حرام نا مسائل آتے کرے سفر بندغ آتے کرے بنفر، باقی داخس تو ارے تینا خالق ءِ درست کننگ، تینا خالق نا احکامات ءِ درست کننگ، تینا سوڑا نبی ءِ کرے درست کننگ، نبی نا طریقہ تے کرے درست کننگ۔ دا نبی نا طریقہ آک، نبی نا سنت آک، نبی نا فرمان آک، نبی نا ارشاد آک، نبی نا گچین آ موتک نمے دا تبلیغی تا ملور نمے، دا گڑاک نمے مدرسہ تا نمے علماء تا ملور۔ پین ضرورت افک، مدرسہ تو تعاون کیرے کپیرے کو ضرورت افک، صرف دعا کبو مدرسہ تے، صرف تینا ہمدردی ببو۔ اسہ چنکو اگر چنا سے نا ایڑے ٹیلی ویژن ہبو، ٹیلی ویژن۔ ٹیلی ویژن، ٹیلی ویژن ہلکنے بسنے صاحب پارسس امبل کرے، داڑے بسنے صاحب پارسس داسہ پائک مولوی صاحب مہالو ننا چناک پین تین ہنارہ ایلو جاگہ ٹیلی ویژن ہنارہ، داسہ اللہ نا احسان ءِ ننا تینا خلق ٹی ٹیلی ویژن ارے۔ ہائے ہائے، پھی ءِ مونا تینا خوش ءِ پائے اللہ نا احسان ءِ، مہالو مونا کنا پھی الو، داسہ مونا تینا مون کرے۔ سمجھے؟ یعنی گناہ اسہ بندغ اس کننگ ٹی بھی گناہ، اور پھی ءِ ہرفے مونا تینا بھی خوش ءِ پائے مولانا اللہ نا احسان ءِ، مہالو پھی، مہالو پھی مونا تینا خوش تویسٹ، داسہ مونے تینا پھی it مون کرے۔ دا اللہ نا احسان ءِ دادے، دا ہیت ءِ تو بندغ دا ہیت ئنا زیہا پائے، اللہ نا احسان ءِ، مہالو بے دین اسٹ، خدا مہربانی کرے کنے نمازی جوڑ کرے۔ مہالو زانی اسٹ، شرابی اسٹ، ڈاکو اسٹ، قاتل اسٹ، دروغ تڑ اسٹ، غیبت کرو، رشوت خور اسٹ، اللہ مہربانی کرے کنے تبلیغی تو خل، اللہ مہربانی کرے علماء تا صحبت ءِ کنے نصیب کرے، اللہ مہربانی کرے تینا مے کرے کنے جوڑ کرے، اللہ مہربانی کرے محمد نا غلام کنے جوڑ کرے، اللہ مہربانی کرے مسجد نا کنے۔ کنے عادی جوڑ کرے۔ اللہ مہربانی کرے، خن تے کنا ٹیلی ویژن آن ہٹائفے، قرآن نا زیہا خلک۔ اللہ مہربانی کرے، خف تے کنا ریڈیو آن ہٹائفے، گانا غان ہٹائفے، اللہ تعالیٰ کنا خف تے قرآن بننگا کرے خلک۔ اللہ مہربانی کرے، نت تے کنا سینما آن ہڑسا مسجد نا طرفا۔ اللہ مہربانی کرے، دو تے بجائے ایلو مہالو بندغ آتے مکہ خلکٹہ، تھپڑ خلکٹہ اور مچ خلکٹہ، داسہ خدا مہربانی کرے، دا دو تیٹ کرے سرپرس قرآن ہرفیوہ۔ اللہ مہربانی کرے، مہالو زبان اٹ کرے بندغ آتے کھرینگ تسٹہ، داسہ خالق مہربانی کرے کہ قرآن نا تلاوت ءِ کننگ۔ اللہ نا مہربانی ہندن آ جاگہ استعمال مریک۔ گناہ ءِ کرینے، لیکن گناہ نا زیہا نازانے، فخر کننگ ٹی، خوشی محسوس کننگ ٹی کہ مولانا مہالو کرے پین تین ہنارو چناک ٹیلی ویژن ہرار، داسہ اللہ احسان کرے، شکر تینٹ تیل فٹینے خدا نا۔ شکر تینٹ کرے سرپرس ٹیلی ویژن ہلکن تینٹ۔ نن ملاک بے عقل انک، تبلیغی کرے بے عقل ءُ، منان نن مولوی نا کمزوری بھی ارے، مولوی نا کوتاہی بھی ارے، مسلمان آک اینو بنپرہ، کنا ایڑک بھی شاید دا ہیت ءِ بننگ ٹی ارے۔ گڑاس مسائل اللہ نا قسم ءِ، چونکہ کنے 30 سال مس اور ای عرض کریٹ ہر قسم نا بندغ آتو تعلق ارے، جنرل تو ارے، کرنل تو ارے، پٹھان تو ارے، مہاجر تو ارے، سندھی تو ارے، عرب تو ارے، عجم تو ارے، قسمی قسم نا بندغ آتے دہن نن پانہ کشے کشے پتر انت ارے پین تہٹی نے۔ بندغ آتے نن معلوم کینہ، اگر ہمو ہیت آتے نمے بنفر، گڑا نی پاروس واہ ملا واہ، نی پاروس واہ ملا واہ، کہ اگر دنیا ٹی لا الہ الا محمد رسول اللہ زندہ ءِ، لا الہ الا محمد رسول اللہ نا نعرہ موجود ءِ، اور قرآن نا آواز اگر موجود ءِ، اور دین نا گڑاس آثار اگر موجود ءِ، دا تو علماء تا وجہ، مدارس آتا وجہ، خانقاہ تا وجہ، تبلیغی تا وجہ دا کرے گڑا موجود ءِ۔ ورنہ یقین کیس کالج آتے دا گڑا، ای کالج نا مخالف افٹ، کالج نا مخالف، کالج ٹی کنا جند بھی خواناٹ، لیکن دا پاو نمے ملا ذلیل سمجھے بابو، ملا ظالم دہنو کمزور گڑاس افک۔ کالج والا F A, be a, M M, M اے کر، ایم اے کننگ آن بعد جا 8 سال سرپرس لگو ہم بلے کئی لکھ آتے رشوت بھی ہو تو اوکان بعد پی ایچ ڈی کرو، پی ایچ ڈی، علامہ ڈاکٹر اقبال صاحب نے P H D, P H D. او 40 سالہ، 30 سالہ دادے پی ایچ ڈی نا ڈگری ملو۔ کنا استاد مفتی نظام الدین رحمت اللہ علیہ صرف 20 دے ٹی پی ایچ ڈی کرے۔ اڑے بابا، براہوئی سمجھے رہے یا بلوچی شروع کے؟ سمجھے؟ ملا شاید اے بی سی ڈی ءِ تپک، لیکن دا ملا ظالم چنکو چنکو نن تو ہندنو کمپیوٹر ارے، بابو سے تینا صاف کننگ کپسہ، چنکو چنکو ہندنو ارے، قمیص آتا تینا بٹن آتے بند کتنو، بٹن آتا پنانر، ہندنو چنکو چنکو یتیم ارے، صاحب پاروسس انت ئنا راستیکو نت ئنا کرے صاحب چوٹ ءِ چپیکو ٹی خلیرہ، چپیکو نا راستیکو ٹی خلیرہ، لیکن ظالم اگر اشارہ کس ہندنو قرآن اس خوانک، منظور پاننگ ٹی کہ اے اللہ، دا قرآن اگر نی کنے تس تو نا انت مہربانی مرو۔ ہندنو یتیم و ہندنو کرے چنا ہرک صاحب پاروس، خدا تعالیٰ کرے صاحب دا نعمت۔ ای عرض کریٹ ملا کمزور اف، نما پیسہ غلط خرچ مننگ ٹی افک، نما کرے صاحب دولت غلط خرچ مننگ ٹی، مدرسہ آک نما، مدرسہ تا نور اور انوار آک کرے نما، خانقاہ آک نما، مسجد نما، نما علاقہ نما، نیک نامی نما، نما۔ اور عرض کننگ ٹی شراب نا بوتل اسی خنتو حدیث ٹی کرے برے، فرمائے کہ لا تقوم الساعة حتى لا يقال في الارض اللہ اللہ۔ او وخت اسکا قیامت برو، تا وخت اسکا اللہ اللہ موجود ہے۔ اور اللہ اللہ ہراڑے موجود ہے؟ مدنی مسجد ٹی موجود ہے، مکی مسجد ٹی موجود ہے، مفتاح العلوم ٹی موجود ہے، دارالفیوض ٹی موجود ہے، مسجد آتے ٹی اللہ تعالیٰ اللہ اللہ موجود ہے، تبلیغ والا جماعت آتے موجود ہے۔ چنکو چنکو معصوم چنا اور 4 بجہ بش کینہ تا صوبہ نا، 4 بجہ بش کینہ۔ دہن دہن صاحب، اسٹ اس مونو سے، اسٹ اس پیہنو سے، اسٹ اس صاحب پاروس خنوس عرب سے، اسٹ عجم سے، اسٹ مکرانی سے، اسٹ پٹھان سے، اسٹ نا باوہ لمہ زندہ ءُ، اسٹ نا صاحب پاروس باوہ لمہ کسکنر، اسٹ خنوس نت دہن ارک، اسٹ خنوس دہن سے کاٹم تو تمام دم کے، اڑے دا شوم اسکول خواننگ کرو، دبو ملا تو الے بوت۔ ہے، ہے، ہے۔ جوان انگا اولاد در کالج ٹی تاکہ ایمان تے فالج نا بیماری لگے۔ ای کالج نا مخالف افٹ، لیکن دا hero, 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 کنا جند مذاق مذاق ٹی ارا تو ٹی پی ایچ ڈی کرے۔ براہوئی سمجھے نا، سمجھے تیرے؟ سمجھے؟ نا کالج والا، یونیورسٹی والا دماغ تا خراب مرے۔ کالج ٹی دے 8 سال ای عرض کریٹ ملا گری، تمام کتاب آتے خواننگ، اونا باوجود ارا تو ٹی مذاق مذاق ٹی امامت، تدریس، خطابت، مصروفیت آک، دارالافتاء، او کل تینا جاگہ، اوڑان علاوہ مذاق مذاق ٹی ارا تو ٹی پی ایچ ڈی کرے۔ ہاں، ملا ءِ انگریزی نا چار لفظ شاید بفس، لیکن اگر ملا ءِ انگریزی بفس، نی عربی اٹ ننا بٹن ءِ خسک، گڑا اور کہ اسل اسہ جاگہ سے جھٹکا بھی لگوف ننے۔ سمجھے؟ اگر انگریزی ننے بفک تو پرواہ افک۔ لیکن خیر انگریزی نا ای مخالف افٹ، انگریزی تعلیم نا مخالف افٹ، ملک نا ترقی نا بھی نن مخالف۔ خدا نا ملک ترقی ایتے، اللہ نمے ترقی ایتے، اللہ نمے حلال رزق کرے، پر اللہ تعالیٰ اونا کرے انتظام کے۔ لیکن ای عرض کریٹ، مدارس آتے ٹی، خانقاہ تے ٹی، تبلیغی جماعت والا، دا رجال آک اریر، دا رجال العلم، دا رجال اللہ اریر، دا خدا والا بندغ آک ہندا دور۔ یقیناً کمزوری ارے، کوتاہی ارے۔ اینو نا مولوی ابوبکر بھی افک، اینو نا مولوی عمر بھی افک، اینو نا مولوی عثمان و علی بھی افک، اینو نا مولوی معاویہ نا برابر نا بندغ بھی افک، اینو نا ملا کمزور ارے۔ لیکن باوجود کمزوری نا خدا نا معرفت نے ملا غان حاصل مرو، خدا نا صفت آتا معرفت نے اوفتا علم ملا غان حاصل مرو، حلال و حرام نا علم ملا غان حاصل مرو، ایمان جوڑ کروکا ملا مرو انشاءاللہ۔ دا وخت کس اس بھلو سیٹھ اس مرے، سرمایہ دار اس مرے، لیکن انشاءاللہ نا کنا خلق آتے ٹی جبریل برو، جبریل بس محمد صلی اللہ علیہ وسلم آ بس، ہرا دے محمد رسول اللہ دا دنیا الا ہنا، جبریل بھی بس کرے، نہ نوشکے ٹی جبریل برو، نہ خضدار ٹی برو، نہ کوئٹہ ٹی برو، نہ صاحب پارس سردار نواب رئیسانی تو ملو، نہ زرداری تو اودے ملنگ نا ضرورت ءِ۔ جبریل انت اس ایسنے، او کل نمے ملاک پیش کرو۔ او کل نمے ملاک بنفو۔ لہذا ای تو دا پاپرہ کہ ملاک اینو نا معصوم اریر، لیکن دادے کہ الحمدللہ، ثم الحمدللہ، نا ننا ملک نا کرے وجود برقرار ءِ۔ اسرافیل علیہ السلام سور ءِ ہرفینے کہ بندغ آتے تباہ کیو، لیکن حافظ آک 4 بجہ آن خنوس غریب آک قرآن خوانرہ۔ او 7 بجہ اسکا قرآن خوانور، اوکان بعد چانس ہندنو برو ماشاءاللہ سلیمانی چانس۔ اسٹ اس پائے ایڑے داڑٹ وضو کننگ جائز ءِ ناجائز ءِ؟ اسٹ اس پائے ایڑے داڑٹ وضو کیک، ایلو پائے شرم بفک نے اڑے دا چاٹ وضو کیسہ، پائے فٹے نے خدا نا چا ہندادے پارہ۔ تین پہ تین طالب آک اسٹ پائے سائیں داڑٹ وضو کرے، ایلو پائے شرم کپیسہ اڑے چاٹ وضو کیسہ، پائے نے فٹے خدا نا کور خنپیسہ چا ہندن مرے، ننا شکل ننے نظر برے تیٹی۔ سمجھے؟ دال خامخا کرینو دال اور خلکنو معمولی صاحب پاروسس مچے انت کریر صاحب پاروس تڑکہ مڑکہ خلکور مچٹ و داغ کریر تہ اور اوکان بعد پٹ پٹ لقمہ ختک تہٹی دال ئنا دانہ ارغ نا ٹکر ختک پٹ پٹ کہ دال شوم ہرانگاٹی ہچو دال اس کرے نظر بفک۔ کنگر دال طالب آک داسہ اسٹ اس پائے الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ خدایا نا مہربانی، نی ننے کنفس، ننے سیر کریس، دیر تسس ننے، ارغ تسس ننے، مسلمان جوڑ کریس ننے، دال تسس ننے، نا مہربانی، شکر الحمدللہ، لطف سجن دم پہ دم، قہر سجن گاہ و گاہ، یوں بھی سجن واہ و واہ، یوں بھی سجن۔